بس هوٽل تي مان چانهه پيان ٿو، چانهه پي اچان ٿو. تون يار ٽينشن نه ڪل، سامان کڻي اچان هلو ڪيلا لولي پوپ آ. ائين سمجهين نه ٿو، ائين ڪوئي هٿ لائي ته هٿ ڀڃي وجهانس. الائي ڪيڏو ئي قيمتي هجي، ڇو نه هجي، مسئلو ٿو ليا. جڏهن کئي اچان ٿو نه، فون بند ڪر، چانهه پي اچان ٿو. هل با مٿي جو شول آ قسم تي، فون بند ڪر. وڏي ٽيسٽ آ چانهه. ڪو ٿو ڪپين ڇا لعنتي؟ مان ته چانهه پيندو ويٺو آهيان. چانهه پيندو ويٺو آهين ته پوء هي مانجو گودو ڪاڏي هي جيڪو هاڻي هتي هيو هن ۾ قيمتي سامان هيو. پوء گودو پنهنجو تون سنڀار نه. مانجي چوڪي ٿوري رکيل آ تو تي جي مان تو جي سار سنڀار ڪيان. چليا دماغ خراب نه ڪر هتي ٻيو ڪوئي ماڻهو آهي تون بيٺو آهين نه تون ويٺو آهين نه هتي جلدي ڪر ڪاٿي آ مان کي ڏيکائي مان کي ڏيکائي مان چيڪ ڪندومانء. بيزتاب مان ڪوڙ ڪون ٿو هڻائين بليشڪ تون تلاشي وٺ مانجي آ آ ڪتڪائين ات نانڊي ني ڀڳا. ڪاڏي ظلم ٿي ويو يار مان جو قيمتي سامان هيو گودو ڪپجي ويو ڪاٿي هلڪائي ڪپيو. هن جي مان چيڪ ڪندم هن ۾ چيڪ ڪندم مان. هن ۾ چيڪ ڪندين. هي اڳي خراب ٿيو پيو مس مس 450 روپيه ڀري ڪري جيڪو ٺوائي آيو آهيان اهو پکو مان. الي مان جو ان ۾ لکين روپيه جا هيلا هيا چليا بيلا. يار ظلم ٿي ويو. توسان ظلم آ ير. الي ڪاٿي يار گودو ڪپجي ويو هاڻي مان ان کي ڇا چوندومان سيٺ کي. چانهه ته پي نه ڀئو. ڪاڏي هو لولي پاپ نڀاڳو منهنجو. اڙي تون اچي وئين جلدي ڪر يار هيرا ڏي پارٽي وارا منهنجو مٿو ئي کائي ويا. هيرا؟ ها. هي وٺ هيلا. اڙي نڀاڳا بجا ڇو ڏين ٿو هيرا ڏي هيرا هنن کي ڏيڻا آهن. الي چليائين شفا بجا ڪون ٿو ڏيانء گودو ڪپجي ويو. هه گودو ڪپجي ويو معنيٰ هيرا ئي ويا. ها هيلا نه ويا باقي ڇا ٿيو هوٽل تي چانهه پيان پيو خبر نه پئي ڪو گودو ڪپي ويو. هوٽل تي چانهه پيان پيو خبر نه پئي مان کي تنهنجي سڄي خبر آ هڪ نمبر جي تون فراڊي آن هيرا پاڻ لڪايا آهن وري مان کي چئين ٿو هيرا ويا هيرا هتي پيدا ڪر بيستا. الي مان تي اعتبار ڪونهي لکين رپيا بئنڪ مان کڻي ايندو مان هوڏانهن پئسا کڻي ايندم هيڏانهن کڻي ايندم مان ڪڏهن رپئي جي هيلا ڦيلي ٿي هاڻي گودو ڪپجي ويو تڏهن چوانء ٿو. يار ڪيئن ڪپائي هيرا صبح کان وٺي پارٽي وارن کي مان چوان توهان کي هيرا ڏيان ٿو مٿو ئي کائي ويا هاڻي. هالي به ڇا هيرا ويا ته بس. ائين ڪيئن ويا شام تائين هتي هيرا پيدا ڪر اگر هيرا نه کڻي آيا آهن توکي مان زنده گڏهه جي پيٽ ۾ پائي ڇڏندم. گڏهه جي پيٽ ۾ ته ڌپ آ يا لڏي ڪيل ويندو. ڌپ آ جيئن آ رهڻو ٿي اگر بچڻو ٿي ته هيرا کڻي آ وڃ هلي تون. ڪريلا اڄ مان وڏو داء هڻي آيو آن. ڪهڙو وڏو داء هڻي آيو آن؟ نڀاڳا هي ڏس. اهو وڏو داء هڻي آيو آن. اهو وڏو داء ناهي. هڪڙي همراهه جو کيسو ڪٽي آيو آهيان، اهو کيسو ان پکي جي اندر آهي، پڪڙ ته ڏسون ڇا قيمتي سامان رکيو اٿس، چئي پيو ته قيمتي هيرا آهن. او واء! اهي ته ڀاء هيرا آهن. ايترا سڄا قيمتي هيرا. واھ واھ اڄ ته لئه ٿي وئي اونئن به مان کي زميندار ٿيڻ کان اڄ ڪوئي نه ٿو روڪي سگهي ڪوئي نه ٿو روڪي سگهي هاڻي اهي قيمتي هيرا مان ڪاڏي کپايان ڪنهن کي ڏيان. مان اڄ توسان گڏ آهيان. ٻڌاء طريقو. اهو جيڪو وڙهندو آهي نه ان کي مان سڃاڻيندو آهيان چڱي طرح ان جو نالو آهي جهاز بوس. هل توکي ان ڏي وٺي هلان هي ان کي ڏي هلي پئسا ڏيندو پاڻ کي گهڻا. ها بوس جهاز اهي هيرا وٺندو. ها ها ڪم انهن جو ڪندو آهي. ٺيڪ آ مان کي ان جي ٽڪاڻي تي وٺي هل. هل هل. ڪهڙي ٽائيم بوس جهاز تي پڄنداسي. او اهو سامهون وڏو اٿس. هاڻي هيرا مان کي ڏي اهو گهڻي رش پسند ناهي ڪندو. نڀاڳا ڪنهن جاء جا هيرا به گم ڪرين تون به گم ٿين. مان کي ڏي هيرا. مان پاڻ هوشيار آن تون هتان نڪر توکي پنهنجو حصو ڪرائيندو سائين رقم ايتري ڏيندو سائين جي آئي فون وڃي وٺندين. ٺيڪ آ پوء مان کي حصو ڏينجان. بلڪل ياد آ حصو تون. اهو ئي وڏو اٿس. تون نڪر گهڻي رش نه ڪر. سر جيترا توهان هيرا چوندئ توهان کي ملي ويندا. اوڪي اوڪي مهرباني. جي دا حڪم ڪر. بوس جهاز توهان آهيو؟ Yes sir I am Bose جهاز واپاري آف the هيرا. هي هيرا اسان کي کپائڻا آهن ڏسو چيڪ ڪيو گهڻي رقم لهندا آهن هيرا. کپائيندؤ؟ ها. ها ڪاڏو آندا آهن توهان هيرا دا؟ منهنجو ڏاڏو مرحوم هيرن جو واپار ڪندو هيو. اهو ته پيالو ڪري ويو. ان جي پراڻي پيٽي پئي اها صاف ڪرڻ جي لاء پيٽي جي جيئن کولي سي نه ان ۾ اها دٻي نڪتي ان دٻي ۾ هيرا پيا ها پوء اهي اسان جا آهن. اڇا معنيٰ توهان جو ڏاڏو واپاري هيو هيرن جو. اڙي هي ته اهي هيرا آهن جيڪي لولي پوپ کي چيو مان چيو هيرا کڻي آ. لڳي ٿو اهو ئي گنجو ئي لولي پوپ جو کيسو ڪپيو هوندو. اوڪي سر توهان جا هيرا ماشاءالله وي آء پي آهن ۽ ٻه ڪروڙ جا آهن. پريشان ڇو ٿا ٿيو سر 10 لک توهان کي مان وڌائي ڏيندم پر هڪڙي شرط اهي بئنڪن ۾ مسئلو هلي ٿو ان جي ڪري I am sorry مان پيمينٽ آن لائين نٿو ڪري سگهان توهان کي ڪيش ڏينداسي. ڪيش پيمينٽ ڏيندا وي؟ ها. چلو ٺيڪ آ مان ڪيش پيمينٽ وٺڻ جي لاء تيار آ. چلو ٺيڪ آ مان ڇوڪري کي ڪال ڪري پيمينٽ گهرايان ٿو اوڪي. اڙي لعنتي گنجا تون مان کي چيو مان چولي نه ڪئي آ گودو مان جو تون ڪپيو اهو ته ٻڌائي هي ڪجئي ڪيئن تون. تون ڀلدو آ اهو ٻيو همراهه ڪوئي هوندوئي دڳ ويندي مان ناهيان منهنجي اهڙا کوڙ وڌا ٿي گرمي پئي آ نه هر ڪوئي ٺوڙ ڪرائي وڌو آ. ائين هڪڙو منٽ. ابو ڙي. صحيح ٻڌائي صحيح ٻڌائي. هاڻي موڳا تون وٺ ۾ اچي ويو آن صحيح ٻڌاء ته وري به متان بخش ڪرني. هي جيڪو پکو آ نه ان پکي ۾ مان اها تو واري گيدو ان ۾ وڌو هوم تڏهن ڪري تون تلاشي ورتي هيرا ته ڪونه نڪتا ان پکي ۾ هيا هيرا. ڪروڙن جا هيرا تون انهي پکي پکي ۾ لڪايا گنجا اسان ٽي ڪلاڪ وڙي پريشان هون هيرن جي ڪري. نڀاڳا تو جي ڪل هي جمدي جو ڪم مان کي گڏا جي پيٽ ۾ شبايو پيو هالي تو جي کيل ناهي وٺيس هن کي پئسا ڏي بڪلول. مان چيو مان سان گڏ ويٺو آ چانهه پيندو هن سان مذاق ڪري ڏسان چوندو ڇا آهي. هالي اسان جي مذاق ڏس. بيهو هڪ منٽ موڳي جي مار خبر نه چار هاڻي ڀلي مار. 哎呦我的妈！